السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ اساں ہیں ٹائم اپݨے چک دے سکول دے وچ کھڑے ہیں تھے۔ اے سارا سکول تہاکوں پچھوں نظر آندا پیا ہوسے بیک تے۔ اے سارے سکول دیاں دیواراں ہن پچھوں۔ تے اتھاں تاں کوئی ٻال شال ہی کائنی، ہک چھوہر کھڑا ہے کدے میکوں نظرا ہے۔ ہاں، او کھڑے۔ او تک میں ݙکھینا، او ودے تھیا۔ ہیلو چھوٹے، ذرا اوراں آوے۔ اے بھائی آندے پئے، انہاں کول پچھدے ہیں۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک، الحمدللہ۔ یار، تے کتھوں لڳدا میں چھوٹا؟ ݙیکھ، اے داڑھی میں دستی لائی ہوئی ہے، ݙیکھ۔ یار۔ کیا یار؟ میکوں پرے کول دھپ پئی نا، دھپ نظریا نہیں بھئی۔ الحمدللہ، ہٹا کٹا۔ یار، ݙیکھ، میں دستی لائی ہوئی۔ یار۔ چبل جئی نال۔ ݙیکھ۔ آپ دی یار، میں بھل ڳیا اصل، سوری۔ ہاں، معافی کر ہݨ۔ اچھا، میکوں اے ݙس۔ جی، جی۔ بھئی ہݨ والی زندگی ٹھیک ہے یا جیڑھی چھوٹے ٻالاں والی زندگی ہوندی، او انجوائے کیتے ٹھیک ہے؟ اے یار۔ نہیں یار۔ نہ، ہک تاں رووݨ لڳ ویندن جیڑھی ایہو سویں ڳالھ آ ونڄے۔ کیا یار؟ ݙس، ݙس۔ بس یار، توں سوال کیہو سوال کر ݙتی یار۔ ݙس۔ بڑے تنگ ہیں یار، چھوٹے لا دی بڑی چس والی زندگی ہوندی ہے۔ کیوں بھئی، ہݨ مثلاً؟ یار، میں روڈ توں ویندا ہاس نا، کنے دے متیرے بھیجے پئے ہوندے ہن۔ قسم چوا کے ہک متیرا نہیں چھوڑیا۔ سارے یعنی کہ پٹی؟ ہاں۔ میکوں نہیں ݙسی۔ اچھا۔ تیکوں کیویں ݙساں، توں ملیا ہوݨے۔ ٻیا کوئی؟ پر او نہر ہوندی ہئی، ٹٻیاں کھاندے ہاسے، ٹھڈے پاݨی ڳلیندے ہاسے۔ ہاں، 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 ہاں۔ بڑے چس والے وقت ہن یار، او ویلے۔ ہݨ توں بس سوال غلط کر ݙتے۔ اے توں پچھݨا نہ ہئی۔ ہݨ میکوں رات نندر کیویں آسی پتہ نہیں۔ میکوں آپ پرسوں تک ہکو ڳالھ وہم دا پیا کھڑا ہئی۔ میں آکھیا یار، میکوں لڳدے میری وی چھوٹے والا نا تھوڑے حرکتاں ڈھیر ہن۔ نہیں چھوڑی کوئی شے جیڑھی لبھی ہتھ وچ، ٹری ڳئے سے۔ تیرے وی ݙکھ میرے۔